يعني عن فرحتنا بفوز الاهلي ببطوله السوبر، الحمد لله اللهم لك الحمد. كان في ماتش النهارده لمنتخب المغرب بطوله العالم بتاعه 17 سنه، فمنتخب المغرب كسب الفريق اللي كان بيلعبه 16-0. 16-0 يا مؤمن. وبعد ما كان المنتخب المغربي مهدد بالخروج بقى عنده فرصه دلوقتي ان هو يتاهل احسن توالد. 16-0. لازمتها ايه الافتراء يعني؟ ما كانوا يبقوا 10 11 12، ليه 16؟ انا عايزه افهم. ما شاء الله الصوره مش جايبه بقيه اللعيبه اللي سجلوا، غالبا الفريق كله سجل اجوان النهارده. الله اكبر، الله اكبر. المغرب ربحت 16-0. ربحت واحدة بلاد داخله فيها فرنسا مش عارف علاه، سموها مدينه جديده. مالكم ما جيتوش؟ الا راك حاقر هذه النتيجه تاع 16-0 اللي ربحتها المغرب. حنا العام اللي فات باش ماركينا الريال مدريد 16 بيت لعبنا 4 لي ماتش. اي المغرب غير فيه 90 دقيقه ماركاو 16 بيت، تخيل لعبوا الريال مدريد. ها قلت لكم ما جاوش، عندك واحد ما جاش فيهم، وين راهم هادو؟ شوف المغرب، شوف كاع داو تنقيط 10 كاع ماركاو. استاذ يعرف يقري خوتي والله لا فكروني في كلاس اللي كنت نقرا فيها. عندك كاع يدوا 4-4، واحد طردها الاستاذ، طرد زوج ديجا كاع. كلاسها تاع صاحبي كاع يدوا 10-10، وانا نقول صاحبي على فايتني. مدينه جديده، حكوا لي عندكم مالكمش تاكلوا، مالكمش تترينوا. قولوا الصح، لقاكم برا قال لكم روحوا تلعبوا ضد المغرب ياك؟ محال انتم ايكيب تاع بورا، محال زعما مستحيل هذه. والله لا سيريو خوتي المغاربه، فهموني كيفاش ربحتوا 16 وما كاليفيتوش. ايكيب تربح 16 تسمع عندها نيفو، تسمع عندها مستوى، ما متكاليفي. ولا استفزتكم البرتغال فقررتم معاقبه مدينه جديده. المهم مبروك عليكم 16، كاليفيتو ولا ما كاليفيتوش نتيجه تاريخيه. حنا تبين باللي عندكم ولا ما بغاهاش ربي، الخطره الجايه باذن الله مكتوب الله. يا اخوانا منتخب المغرب كسب كاليدونيا في كاس العالم 16-0. متخيلين الرقم 16؟ كل شويه زيو جول زيو جول، ما لو قعدت اقول زيو وصوابع هتتكسر. اوالي وعباد الله. مش بس كده، ده كمان في الماتش شايطين 80 كوره، 80 تسديده، متخيلين؟ وفي ال 90 دقيقه ما شاء الله اللهم بارك، ولاد المغرب بقى عملوا كام هجمه؟ 145 هجمه. 145 هجمه، 80 تسديده، 16 جون. اخوانا وكمان اصدمكم، الولاد محسودين، الولاد فيهم عين والله العظيم. المنتخب ده محسود اقسم بالله العظيم. والله محسودين، وهم محسودين كسبوا 16. دول لو ربنا كرم وصعدوا من المجموعات، وربنا يكرم باذن الله ويصعدوا، محدش يقف في وشهم. خدوها مني صريحه، اللي هيقابلوه هيمرجحوه. تمام. كمان لو الاسود مرضت، عسيله موجود، عسيله راه موجود يا اخويا. صارت 13. المنتخب المغربي بيسجل 13 هدف في 75 دقيقة. ده أنا أول مرة أشوف كده، والله أول مرة أشوف كده. 13 هدف. منتخب المغرب بيراد الجمهور، آدي العلم المغربي يرتفع، وادي اللعيبة فرحة، فرحة ما بعدها فرحة. شوف اتفرج، اتفرج وشوف. راح شاط سدد خبطت دخلت. منتخب المغرب في 75 دقيقة بيسجل 13 هدف. لسه في 3 اهداف تاني. ايه ده؟ ايه الروقان ده؟ ايه الحلاوه دي؟ ايه الجمال ده؟ ايه اللعب ده؟ نبيل بها النهارده بيضحك، البسمه بترجع على وش نبيل بها، الفرحه بترجع على وش نبيل بها. بسم الله ما شاء الله. اعتقد ان المغرب كده صاعد، اعتقد ان المغرب كده صاعد لثمن نهائي بطوله كاس العالم تحت ال 17 عام. نتيجه خياليه، نتيجه خلاص. عوض، انت مغلوب يعني داخل فيك حوالي 8 اهداف، فانت جايب 13 هدف، يعني الفرق كده انت معاك موجب 5 اهداف. وادي كرة تانية، يلا يا راجل يلا حطها، حط ال 14. انت متخيل المغرب بيعمل ايه؟ متخيل المغرب بيسجل هدف ازاي؟ هتقول لي فريق ضعيف، هقول لك البرازيل ما قدرش يفوز عليه بالنتيجه دي، هقول لك اليابان ما قدرش يفوز عليه بالنتيجه دي. شوف الجماهير وفرحه الجماهير المغربيه الحاضره في لقاء المغرب، شوفوا الجمال. يلا يا جماعه، عايزين كمان، عايزين نقفلهم ل 15 16 عشان تكون افضل نتيجه او اكبر نتيجه في تاريخ كاس العالم بالكامل. وادي كره تانية، وادي كره تانية، جول ان شاء الله، ان شاء الله جول، ان شاء الله جول. كل الفرق. ادي واحده تانية، يا نهار ابيض، يا نهار ابيض على المغرب. المغرب بيلسوع يا جماعه، المغرب بيلسوع يا جماعه، المغرب بيهري يا جماعه. ايه ده يا جماعه؟ فينكم يا ابني؟ فينكم من اول البطوله؟ فينكم؟ المغرب بياخد حبوب الشجاعه ولا ايه؟ انا عايز افهم بس. منتخب المغرب بياخد حبوب الشجاعه. ضربه ركنيه، سجل براسك، ان شاء الله هدف، ان شاء الله هدف. يلا يا راجل يلا، هد واحده
يا الله كل كوره خطيره، كل كوره خطيره، بسم الله ما شاء الله على النبي. C'est historique, les gars. Victoire 16 buts à 0 du Maroc face à la Nouvelle-Calédonie. Ils décrochent leur ticket alors que c'était l'élimination quasi sûre. Déjà, c'est une dinguerie, hein. Ils explosent le record de l'Espagne de buts en Coupe du Monde du 17 qui était détenu avec 13 buts à 0 face à la Nouvelle-Zélande. Aujourd'hui, c'est une nouvelle encore face à la Nouvelle-Calédonie. 16 buts à 0. C'est un truc de fou, les gars. Comme j'ai dit dans ma vidéo précédente, ils ont super mal commencé, hein. Ils en prennent 2 buts à 0 face au Japon. Ils en prennent 6 face au Portugal. On les a tous enterrés. C'était mort, on va pas se mentir. Et aujourd'hui, les gars, ils en mettent 16. 16, ils soignent leur différence de but. Regardez la Nouvelle-Calédonie, dernier avec moins 21. Le Maroc, eux, qui est troisième avec une différence de but de 8. Et ils viennent se hisser dans les meilleurs troisièmes. Le ticket, il est assuré, les gars. En plus de ça, selon certaines sources, Ait Boudlal devrait remplacer Naïef Aguerd dans la liste de Regragui. Tout est beau, franchement, c'est un truc de fou, les gars. Mais pour revenir un peu sur le match, les gars, match à sens unique. Match à sens unique. Très tôt, la Nouvelle-Calédonie prend 2 cartons rouges. Et là, les Marocains, ils ont compris, hein, ils ont enchaîné but sur but, but sur but, 7-0 à la mi-temps. Et ce que j'ai aimé, c'est que les garçons, ils sont restés concentrés. On sait que quand souvent il y a des scores comme ça, avec l'euphorie, tu peux te perdre, aller dans des choses extravagantes. Eux, non, ils avaient une mission, ils étaient concentrés. Ils ont enchaîné les buts, franchement. Sur la fin, peut-être ça s'est un peu ralenti, baisse de rythme, c'est normal. Moi, quand j'ai compris, les gars, c'est quand ils ont fait rentrer Abdallah Ouazzane, les gars. Quand il est rentré à 11-0, j'ai compris qu'en fait, non, il n'y a plus de ralentir. La mission, là, c'était de mettre le plus de buts possible. Il rentre, il s'en offre 2. Une reprise magnifique. Le joueur, moi, j'aime beaucoup. J'ai fait une vidéo sur lui il y a quelques mois. Je vous ai dit, hein, attention à lui. Plusieurs clubs sur ses tablettes. Voilà, en tout cas, félicitations aux Marocains. Ils sont en train d'écrire l'histoire. J'espère que ça va être un déclic et qu'ils vont se réveiller dans cette compétition parce que, mine de rien, avant ça, c'était très catastrophique pour eux, la Coupe du Monde. Dites-moi ce que vous en pensez, les gars. Commentez, donnez vos avis, abonnez-vous, on s'attrape. مرة رسميا صافي تأهلنا للدور الثاني في كوب دي موند الأقل من 17 سنة كأحسن ثالثة بزائد 8. كانت تونس هما اللي غيتأهلوا ساعة ضربنا عليهم في دورات تونس ولينا حنا اللي مأهلين كأحسن ثالثة في هادوك كاملين ديال الثالثين. إذا المغرب كاليفي الثمن النهائي في كأس العالم أقل من 17 سنة واخا خسرنا مع البرتغال واخا خسرنا مع الجابون. يعني سي حازن اللي العرب تأهلنا الثمن النهائي كأحسن ثالثة وغادي نتسناو مع من غادي نطيح. مبروك علينا ما عندنا ما نقولوا.